خبر شامل ڪيون پيا خيرپور مان رپورٽ محمد پنجل گائو جي گمبٽ گمس اسپتال جي ڪينسر واري وارڊ ۾ ڪينسر جهڙي خطرناڪ مرض سان جهيڙيندڙ راڻيپور جو رهواسي نوجوان 25 سالن جو نعمان دايو زندگي جي جنگ هارائي ويو ۽ اسپتال ۾ فوت ٿي جڏهن ته سندس فوت ٿيڻ جي خبر سندس علائقي جي وياجين کي پئجي ته اهو اسپتال پهچي ويا ۽ لاش کڻڻ نه ڏنو ۽ فوتي جي وارثن کان وياج جي پئسا ڏيڻ لاء زور ڏيندا رهيا ۽ چوندا رهيا جيستائين ڪو ذميواري نه کڻندو تيستائين لاش نه کڻڻ ڏينداسين. جڏهن ته ٻن ڪلاڪن تائين وياجين فوتي جي وارثن وچ ۾ اسپتال جي ڪينسر واري وارڊ ۾ تڪرار هلندو رهيو. ۽ وياجين جي قرض جو ستايل نعمان پٽ منور دايو ڏي وياجين جا 22 لک رپيا قرض جو چوڻ لڳا. جڏهن ته فوتي جي لاش تي پيء منور ڀاء سلطان دايو صحافين ۽ فقير آباد گمبٽ پوليس کي اطلاع ڏنو ته وياجين پوليس اچڻ کان پهرين اسپتال مان فرار ٿي ويا. جنهن کان پوء فوتي جا وارث لاش پنهنجي ڳوٺ ڪوٽ بنگلو کڻائي روانا ٿي ويا.